अबे बावली तूने तो हिला डाला यार मुझे। मां कॾहिं खां एॾो मुड़ुस माण्हू थियुसि जो पंहिंजे सोरे खे गुलाब जा मण खारायां। अब मुंहिंजो मतिलबु त जमाल घणो करायो यार। سڄي دنيا ٿي چوي ته تو بابا علڻ کي چڻن ۾ جمال ۽ گهوٻاٽو ملائي کارايو آهي. جمال گهوٻاٽو نه، جمال گهٽ گهٽ. ها ها اهو ئي، ٽوني تون منهنجي پيء کي ماري چڪو آهين. ها رات ڏينهن ته ماريندومانس نه، ڪهڙو مون پڙي کي بم هنيو آهي جو ايڏي ڪاوڙ ٿي ڪرين جانو بيبي. راند نه، تو بابا کي جمال گهوٽو کارائي بابا علڻ کي مارڻ جي ڪوشش ڪئي. اهي ته بابا جا ڀاڳ ڀلا هئا. جو بابا بچي ويو. پهرين ته ايترو اناسو آهي، بندوق سان به ڪونه مرندو ۽ جمال گهوٽ سان ڪيئن مرندو يار. مان توکي ڪڏهن به بشڪ نه ڪندس. تو نه رڳو بابا کي جمال گهوٽو کارايو پر ان جي بيعزتي به ڪئي آهي. پهرين ته عزت جي لائق ئي نه آهي. منهنجو مطلب ته عزت ۽ ذلت منهنجي هٿ ۾ نه آهي بيبي. نه نه تون قاتل آهين. مان تنهنجي گهر ۾ ڪلاڪ به نه رهندس. نه نه جانو بيبي شونا تون اهڙي سيء ۾ ڪيڏانهن ويندي آهين يار؟ امان جي گهر. ٺيڪ آهي رات موٽي اچجانء. موٽندئي منهنجي جتي، مان توکان رسي ٿي وڃان. گهڻن ڏينهن لاء؟ سڄي عمر جي لاء. خدا حافظ، مان توکي ڇڏيو ٿي وڃان. جانو بيبي ترس ته سهي، ڪپڙا ته کڻي وڃ نه. ها ها تون ته خوش ٿيندين نه ته مان هلي وڃان، پر مان ڪونه ويندس. ڇا ٿي ڪيو؟ ڏس ڏس اهي اکيون ڦاڙي ڏس ڀت ٿيون کائون. هيڏي ڪيو ڀت ختم ٿي ويندو منهنجو مطلب آ چانور ختم ٿي ويندا. ڀت نه کائون ته ٻيو ڇا ڪيون؟ ڪهڙو تون ڪمائي وٺي آيو آهين واندا ڪنهن جاء جا. منهنجو مطلب اهو هرگز ناهي. تنهنجو ڪهڙو به مقصد پر اسان کان ماني نٿو کسي سگهين، ڇو ته رزق جو ذمو رب پاڪ کنيو آ. کاڌ نه او کاڌو، اسان پنهنجو ٿيون کائون، تو تنهنجي پيء جي ڪمائيء مون ڪونه ٿا کائون، جو اسان کان ڀت کسي ويو آن. ادي ڀاڄائي منهنجي ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪيو، پر اوهان کي منهنجي ڳالهه سمجهه ۾ ايندي ئي ڪونه. اوهان ته منهنجي ڳالهه ٻڌي ئي ناهي. پهريون ڀت هتي رک، اسان کائي ڍؤ ڪيون. ها، پوء اسان تنهنجي ڳالهه ٻڌنديونسين. ڌوڙ ٻڌندؤ پوء به منهنجي ڳالهه. ڇڙو بيعزتي ڪندؤ. وٺو، کائو، مرو، ڦاٽو، کائو. هاڻي ڪن کولي ٻڌو. سيٺ ڌنوء سگهڙ جي سڀاڻي دعوت ڪئي آ. سوڍيء جي ڪشتي مقابلي کٽڻ جي اعزاز ۾. سيٺ ڌنو سڀاڻي اسان کي منجهند جو سڀني کي ماني کارائيندو. ها، پوء ته اها به کائينداسين. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.